nouvelle monographie de chaque plante de CD exposé pour chaque plante. Puisque le séminaire à dermatologie, donc j'ai essayé de trouver une intersection entre les trois plantes pour les appliquer sur une pathologie et la dermatologie. Donc, le champagne de Kuma, c'est une partie de l'immunographie synthétisée entre les trois plantes. Je ne vais pas trop détailler l'acné et le chatanchan, la relâche, la parara, mais je vais faire ma propre approche. Vous allez voir un petit mot pourquoi j'ai choisi cette manière. Je n'ai pas choisi les plantes, mais pourquoi Hapiton est arrivé à la synergie pour les appliquer ce traitement à l'acné. Donc, à la fois c'est un organe métabolique, mais aussi c'est un aimant de barre. La peau est sollicitée pour partir de la femme à un problème qui est un ou plusieurs des axes de la peau, ou bien lorsqu'on a une surcharge au niveau des aimants de barre. Ou c'est un peu plus généralement, je n'ai pas de choses de voir, donc je n'ai pas de choses, mais quand je le fais, elle est sollicitée comme étant le ressourcement mental de l'âme. هي انت كي تخزن الكوب كيما قالت دكتور ريم ساعه قالك انت باش تعرف برشا حاجات على ليتات سونتي دي باسيون من انك تخزن الوجه اما زاد اون بلوس باش تعرف شنو هو ليتا نتاع الحوايج البرانسيبال في بدنك من كان في الاكني كي باش نشوفوا الوجه على حسب بون خلينا في العمر الكل على حسب البلاصه نتاع الاكني كان كي يشوفوها هوني سي لا سي تي هاج Et je vois Rouni à la Genève, c'est DHA. Rouni, c'est le manque d'androgène ou progestérone. Donc, à la hasse, concentration, oui, oui, non, jour de trouble, chni la nature du trouble, on peut cerner à la one choya une orientation, chnou one machine qui est en vous dire. Les adhérents de la foule, alors, ok, nous sommes un microbiote sur les intestins, mais aussi un microbiote. On est sur la peau, au microbiote sur l'appareil génital, au microbiote sur l'appareil respiratoire. Donc, ils communiquent dans la rame, ils communiquent avec le cerveau. Donc, soyez sûrs, une fois que vous avez fait la rame, ils vont suivre. Donc, selon les points de faiblesse, ils ne sont pas assistés. Après, il fait l'expression de sa maladie à travers le système le plus fort, via un dos. معناها كان انت البوم تاعك باهية مثال اون فام كي ان بون استروجين جينيرالمون وقت تتعبى من الداخل الفا سيكسبريمي بار لا بو دونك على حسب انت السيستيم نتاعك كيما كان اللي فاهم مثال يعمل برونشيت ريبيتيسيون معناها كان السيستيم نتاعو تاع الريسبيراتوار الكل هو اللي يتعمد عليه باش يتنفس وقت اللي زي مونكتوار وقت اللي لازم يقوم بالواجب نتاعو ما قامش دونك هو باش يتعمد على هذاك السيستيم مي سي با فريمون ان بوان فور خاطر باش يشتغل ويتعب ويقرب اللي عنده على شكون يعمل دونك في الاخر ليكسبرسيون اي سو في اترافير لو سيستيم لو بلو فور دونك هذاك اللي لازم اون لو برون اون كونسيديراسيون على الاول و اون في لو سوتيان على السيستيم هذاك وبعديك نكملوا الباقي سي بور سا دكتور باريس قال كي يبدا واحد عنده لابلي ما يكونش من الاول تنزل على البو باش معناها باش تزيد تهيج لكنين دونك انت باش تزيد تنزل على السيستيم اللي هو اللي كان قاعد يتنفس منه بالعكس معناها اون دو كومونسي بالعكس معناها اون فادريني لا بو وبعد لي انتستان وبعد نمشيو للفوا والبنكري معناها كل مره السيركوي يختلف على حسب ليكسبريسيون دو لا مالادي وين جات وكيف جات دونك باش نحاولوا اون في لابروش سامبل نتاع لاكني لاكني شنو احنا عندنا اون فلور معناها كوتاني اللي هي سابروفيت اللي هي باهية اللي هي تاكل تو سكي سيلول كيراتينيزي تاع ليبيديرم مش مش البو تقعد ديما نظيفة وقتاش الحاجة وقتاش تتقلب تولي مشومة وقت توكلها أكثر من لازم وقت تعطيها ليك تعطيها أكثر من قدرها دونك أنت كي تجي للفلور سابروفيت هذيك تبني لها دار تحط عليها تعملها أون كونجستيون وتوكلها بزيد تعطيها سي بون وتعطيها لي سيلول كيراتينيزي توكل تشبعها دونك هي باش تقعد في روحها باش تولي تحب تاخذ اكثر بلاصه دونك على حساب دوت معناها
باش يحاول يصد هيك العركه باش يرجع ليكيليبر. لكن وقتنا فما ان بروبليم سوجاسون اللي هو جينيرالمون il va commencer par un trouble hormonal. يعني normalement la plupart du temps c'est une hypoandrogénie, soit primaire soit secondaire. C'est rare une hypoandrogénie, mais généralement c'est l'hypoandrogénie qui est responsable de l'acné. Donc وقتها, à un certain moment, les bdan martir qarouh ou débordé ou dépassé ou l'arqa qwit ou les mish tfid ala haja okhra, ça va être les priorisations. Donc l'immunité tu dois les permissions. Donc, je me place dans le prolactine.
لو كان الكتين ماهيش مش تسمح ان البوكل تتسكر ونرجع نقول له الكورتيزون ارتاح ونقول لك اي حاجه ارتاح دونك سا بقى ادخل مانجوني هذيك السيركل اللي ما تغلق هذيك هي غوسو مودو شنية لل معناها الزوبات نتاع لاكني اي بيان سور كي مش نتعديو احنا سامحني غدا نفسر لهم انا نحكي فيها بطريقتي اللي نفهمها سي اون ابروش لاندوفيجيني ما فيهاش حاجه 100% باهي دونك انا بالنسبه لي انا دونك تعدينا لا دوزيام بوكل برولاكتين هي ليمينيتي دونك فما هيبر سوليسيتاسيون ليمينيتي Et puis, qui t'a donné la tinta, la femme a synthèse de bu, son a le bu, et synthèse de ta bu, manéa, je m'arrête à l'immunité, manéa, je t'offre l'histamine pour maintenir la congestion, pour faire la mémoire, on a mon immunité. Et dit carrière. Ah, la fille Halle, elle dit, Rahou, l'alpha, pas là, c'est pas de base, c'est une réaction, mais pas là. Khadam, là où je crois, là, on a fait la réaction, on a fait la réaction, يعني على بس كيلكان دو باغا فور ياسر يخزن الداخل يبني الداخل يبني دونك محتاج برشا ماتيار بروميير يحب يصنع ياسر يصنع بوكو دو غريس يصنع بوكو دو كيراتين يصنع بوكو دو سيلول اللي بيدير ما يلقاش الوقت الكافي باش يعمل رونوفيلمون تاعو فهمت اي دونك دوكو معناها هيك علاش يولي عندنا لوكشو علاوه ماهيش ابارون نشوفوها اكثر في تدخل مناديك كيما الاكزيما والسيلياتيس وكل ما في الاكني اللي كونسومي باغ لي باكتيري خاطر شنو هي لي بيغ معناها لي سيلول كيراتينيزي باش يهبطوا في الـ في الـ في, الـ في البوش اللي فيها السيبوم وباش يتسكر عليهم فهمت علاوه باش يكون فوا معناها ثم سا بو ايفولوي فيغ ان بوان نوار لكن ساعات يبدا بوان بلون وبعديك تبدا ليجيرمون انفلامي وبعديك يعمل بيو سا بو وتشم الانفلاماسيون توصل حتى للدرع دونك سي هو على حسب حتى العمق نتاع الانفلاماسيون باش نعرفوا شنو هما لي زاكس توشي مثال كي نقعدوا في الابيديرم سي لاكس بلوتو لاكس تيريو اللي فيه مشكله كي نهبطوا اللودا معناها في الدرم سي الكورتيكو تيريو دونك ديما راهي المشكله في الجونادو المشكله تروبل في الجونادو يعني راهو ديما مش بالضروره واحد عنده هيبوغوناديزم تنجم تكون عندها ايبر استروجيني دونك هيبوغوناديزم فوالا دونك ماهيش مش ما فماش نجم نلقاو ونجم ما نلقاوش تنجم فما ايبر كاتابوليزم كيلكو بار نجم يكون عنده مرضى اخرى ولا باغ اكزومبل جو سي با ما نعرفش عنده ان تيتا دي نورمال ولا ساعات فما حاجات اللي هي ابارامون يظهر لك انه هيك الهرمون ناقص سي بور سا اون سوليسيت او نيفو سنترال ال ال اتش باش نجمو اون معناها اون سانتيتيز ثم حاجه اخرى لو كان الوقت بالنسبه لي نو ناقص التستوستيرون ولا ناقص دي ادرو تستوستيرون مش تعملها هي مش تحاول تخبيها دون لي سيلول اللي تصنع تجبدو تخليه شي سيل يعمل خاطر هو ثم او نيفو تيسولير يصير ريسيكلاج التستوستيرون تتقلب استروجين هكا تروح فيغ ليكيليبر وبعد يرجعوا دونك ديما عندك النوسيون معناها معناها الاروماتاز مره تقلب تستوستيرون مره تقلب استروجين حسب البزوان ميتابوليك حسب البزوان نتاع البدا دونك او نيفو تيسولير ثم كيما نقولوا ريسيكلاج ريسيكلاج هذايا بور كونتورني لو ريسيكلاج على الاول البدن كل كونتيتي باش تصنع نتاع تستوستيرون باش يجبدها في وسط لي سيلول هو كي مش يدخل لي سيلول باش يعمل يبدا ديكلونشي لا ميتيفيكاسيون سيلولير باش يبدا يبني نصنع خليه جديده دونك ان سارتان مومون باش يبدا يصنع في السيبون ان سارتان مومون البدن يلفا معناها سو تروفي ديبوردي ياسر قاعد يبني وما فماش ديستركسيون فهمت يبدا باش يحب يخدم لاروماتيزاسيون باش يرجع استروجين دونك من ناحيه لاروماتاز باش تلقى روحها ديبوردي ومن ناحيه اخرى المراه تعارك مع راجل يقول انا هي اللي نبني مش انت اللي تبني مراه فهمت دونك تضيع الدنيا معناها بيع صغار يبيع لاكس تيغيو اللي هو ياثر على الميكروبيوت فهمت الميكروبيوت انديستينال والا الميكروبيوت معناها ديرماتولوجيك ولا باش تلقاو لي كونديدوز باش نلقاو البرميابيليتي انديستينال باش تلقاو هذا الكل اي بيان سور كي باش يتعب بلاكس تيغيو باش مش يصير البنكريا هو باش يسلح منه اي دونك ديجا هو البنكريا من الاول سوليسيتي دونك على الاول سي لو بنكريا اندوكرين كي سوليسيتي باللاكس كورتيكو خاطر يخرج في الجلوكوز اللي هو يستحق
الانسولين باش يسكر لا بروميير بوك وبعد هيك كي نقزنا احنا معناها للديريو ولينا نعملوا في لابيل للسوبر كومبلكس والبروتيين سورتو اي لا سي ليبويزمون دو لاكس معناها لاكس نتاع الديريو معناها تسكي بروتيين دونك البنكريا اكزو فهمت كي يتعب البنكريا اكزو شكون يهز عليه الحمل الفوا اللي هو مش هكا روحو لازم يعوض البنكريا و او ميم طون لازم يخدمك الخدمه نتاع لاروماتيزاسيون باش يرجع الاستروجين هكا علاش مثلا ساعات نلقاو تو سكي في باش يصيروا لنا لي كالكول بيليير و باش تصير كونجيستيون هيباتيك و باش تصير المشاكل نتاع الانسفيسونس هيباتيك دونك غروسو مودو دير فوضى اللي تصير في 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 الاكل علاش قلت غادي تي 4 بلس خاطر على الاول باش تحاول تعطي تي 4 تيرويد أنا بعد كده مش تكفي دونك باش نتعلمو كيف تروال اللي هي فورم دينيرجي انيفيكاس دونك هي سوغا اوبليجي دو ديتروير لي تيسيو باش تنجم تعطي لو ماتيريال انيرجيتيك نيسيسار للبدن بوغ بوفوار فيناليزي باش يكمل إليا معناها هيك الفوضى اللي صارت وكاع فوالا بوغ فيغ لا فينيسيون اي دونك سو كان ما فماش فينيسيون خاطر هي كي تطلع الانسولين باش تطلع وراها بعد تيوريكمون الجروث هرمون باش تصلح لو كروس هرمون نجم نقولوا انها كونسومي باغ تستوستيرون اندروجين معناها سوريناليا دونك باش لازم نتعداو البرولاكتين والبرولاكتين هي اللي تفتح الباب فيغ ليميونيتي معناها فيغ المشاكل الايمونيتير دونك باش تولي عركة ايمونيتير غارقة مش نتاع دوبل كلوفي اون باكتيري هكاكا بانال ونرجعو ليكيليبر سي بور سا ساعات سا ايفولو فيغ معناها دي بوستول ودي معناها تولي كيما روزاسي وتولي مشاكل كبيره في معناها في الاكني دونك على حسب التيرون نتاع العبد كومون يل بو جيري لو ديريغلمون ايمونيتير نتاعو باش ينجم يرجع معناها الامور لمجاريها سوف كو الحكايه صعيبه على خاطر هو بطبيعته باش يولي لوج ياسر على دي تيب داليمون qui vont aggraver davantage le dysmicrobisme intestinal du cœur, donc il va entretenir le processus. On va conseiller un régime d'épargne pancréatique, ou pour éliminer le sucre ou le lait, ou donc on va pas chercher des choses pour le drainage. On va calmer la peau, le drainage est local pour la peau, drainer les intestins par des laxatifs doux. بعد كي تنضاف وحنا اون فا سوتونير لو بونكريا يفو لو سوتونير باش تدريني ومن بعد هيك نعملو لو دريناج هيباتيك اما اون كومونس با بار لو دريناج هيباتيك خاطر باش تبقى معبي هو اون كراسي كيف كيف في الاكني احنا نقولو الفو سي لو تخوازيام غا دونك هو شي يصير سيستيم لانفاتيك كيبدا سور شارجي باش يطيش في الدم اللي هو مش يطيش في لي غا دونك الرا وقت باش معناها باش يصفي الدم باش ينحي هذا لي توكسين سوف كو في الحالة نتاعنا قلنا لاكس كورتيكو إلي إيبر سوليسيتي شابو تاع الغام راسو يغلي دونك إي بو با فيغ سون ترافاي كوم إيل فو دونك لو دريناج رينال إلي ديفايون مش انسوفيسونس رينال مي سي ان دريناج ديفايون إي دو كو تو سكي أسيد اللي موجود في اللاف باش يزيد يخرج في البو دونك سا با أغرافي لانفلاماسيون سا با أغرافي تو سكي الحكة والوجيعة دونك سي لاسيديتي نتاع السيستيم لامفاتيك كي با معناها اسيي دو سورتير باغ لا بو باش تنظف البدن مي ايل فا فيغ كاغرافي لا سيتوياسيون هذا غروسو مودو شو يصير في لاكني باش بوفوار جوستيفي لو شوا دي بلانت ما نعرفش كي نعرفكم دي كيستيون والا غدوه نكملو نشوفو في الكور مع سيكري باه دونك هوني شفنا قلنا فما ايبو اندروجيني غوناديك غولاتيف او ابسولو نجم واحد مولود عنده ايفو اندروجيني معناها مش عيب فهمت وينجم يكون ريلاتيف با ايفير استروجيني ايفير اون فام ايفير استروجيني جينيرالمون في كل فان سيكل مش تلقى عندها لكوتا تلقى عندها هون الدم تلقى عندها اون بون ايميونيتي ان طون استروجين فهمت تلقى عندها في كل فان سيكل تعمل اون كونجيستيون ان سيندروم بري كونسترويل وتلقى عندها هكا تطلع لها هونيا مش هونيا سمي دي عشرة دونك هذاك علاش باش يلوغا اون ايبر سوليسيتاسيون تاع ال هاج دونك هوني ال هاج سي سكوندير ماهيش المشكله ماهيش سنترال جايه من اون ريبونس انسفيزون تاع الاندروجين لكن كيف يبدا عندنا اون تيومور في السيرفو دونك باش يولي عندنا اون ايبر
tout ce qui est émanctoire. On a un système digestif.
foie هما le foie vésiculpulaire, le pancréas اللي هما ils vont معهم le colon voilà les intestins ou voilà les reins. Donc ils vont représenter une surcharge. Les manqueurs de secours surcharge le foie, donc je voulais faire une hypersécrétion, c'est bon. Donc, pas échouer, le mouchoir, pas échouer à travers la peau. Ou peut-être pas tout ce qui est lymphe ou sang, tout ce qui est disponible à l'inflammation, le haka ou l'allergie. Donc, avec tout ce qui est actif, on rajoute à travers la peau. Donc, j'entends les deux composants de l'air, c'est le haka ou l'acné. Bien sûr, l'histamine allège, c'est un parafort de base avec un alpha réactionnel. Pour maintenir l'alpha, je ne vous pas elle va maintenir l'inflammation et la congestion. Donc, je vais rappeler les organes. Les organes, que ce soit le peau, que ce soit les autres émanctoires, déjà, ils sont souffrants. باش نلقاو لا كونستيباسيون، باش نلقاو اون موفيز ديتوكسيفيكاسيون هيباتيك، باش نلقاو اوليغو اوري، هذا تو سكي حاجة بور كونجيستيونيه، تكنوغرافيزم اكسيتيرا. دونك هوني باش نلقاو اون فورت كونجيستيون في الفوليكول بيلو سي باسي، باش نتلمت فيه تو سكي لي سيلول مورت، تو سكي سيبون، وكل باش يكون ان تيران فافورابل بور لا ملتيبليكاسيون تاع هذوك لي باكتيري سا بروفيت باش يوليو باتوجين وباش تجيهم بالاستامين تجيهم المناعه باش تحاول تنظف ومن هذيك يجينا يوليو عندنا لي بوتون انفلاماتوار وبعد يعطينا البو وكيما قلنا ديس ميكروبيزم على الاول باش يبدا انتستينال وبعد يبدا باش يولي كوتاني ونجمو نلقاو حتى او نيفو دي ميكوز جينيتال اي ميم ريسبيراتوار باهي توا باش نشوفو علاش الشوا دي بلانت في التريتمون تاع الاكني. Donc, بالنسبة للبغداد، بغداد سي ان درينور كلوبال، نظف البدن الكل، إلي تخي دو، يعني هو إل توش أ تو لي زيمونكتوار بريمير و سكوندير، و دو فاسون تخي دوس، معناها كي باش نعطي واحد، بار فوا جينيرال إل فا توشي أ تو، بار فوا لوكال، باش نستعملو في معناها بار فوا توبيك. باهي، دونك واش باش يعمل؟ باش يطيح في تي ان اف الفا. هذه هي الفاكتور دو نيكروز تيسولير معناها إليجي وقت الانفلاماسيون وديستركسيون دي تيسو دونك تخلدي في السيمينير حكاية الانفلاماسيون وكل مي هو دون ان اوتر سونس هو باش كيفاش تعمل باش تعدل المناعة باش تطيحها من جهة كي باش تطيح تي ان اف الفا وباش تطلعها من جهة أخرى كي باش تطلع في الماكروفاج هما لي ماكروفاج يخدموا تي ان اف الفا لكن هي كومين باش تحافظ à l'immunité efficace, mais sans pour autant aller vers le sens de la destruction, de l'auto-immunité. Donc, donc, il y a un traitement de l'anémie vers le sens de la destruction. Ok, l'androgène est anabolique, avec le cas de l'actamélisme, il est destructeur. B. Elle a une action anti-allergique, donc elle va inhiber les leucotriènes, ou elle va réguler la formation des abcès. Il y a une maïche, elle ne va pas. لازم هاتك من ذاك الكل بتاع البرولاكتين اللي بقى بلوكي معناها اما باش تخليها تمشي متوازنه لازم هاي فوق فيناليزي باش يكمل تصير معناها الغوم تلاج سيلولير وتكمل كل شيء يتسكر فهمت دونك باش تخلي المناعه تخلي المناعه تخدم يطلع كل شيء كل اما بعد كيكا الفا معناها دي كونتيتي ريزونابل بور كو البدن ينجم يبو لا تريني ولي باكي من بعد دونك ديما معناها مش بها شوية الصوص نتاع الاستروجين هي تحاول تاخذ بلاصة الاستروجين ما نجمش يعمل حاجة تانية البيان كده كده بيه البا ايدي ما يلي لو بو معناها او نيفو انتي انفكسيون عندها اكسيون انتي انفكسيون سبوتاني اي يورينير
Donc, quand je suis l'élimination, on va favoriser le drainage. Donc, je tire par le peau ou par les reins. Donc, forcément, les gens ont une chose anti-infectieuse, mais au cours du drainage, je tire une surcharge d'effets toxiques ou une surcharge bactérienne ou infectieuse. واللي عن كانش لعبت كنا عبيد في أول أول رمضان أول صيام كان ديسيستيت ساعات ديسيستيت اللي هما معناها جست بق معناها إكسيد توكسين معناها أسيد لكن ساعات تما فيك دي معناها دي بكتيري هو اللي بس بس مدعي بس دي بكتيري أسمع في دي دي ديسيستيشن وجوبي أنه هو صيام il déclenche l'alpha donc il congestion parce qu'il me dit oui à choya donc les calèches dit les trois premiers jours j'ai qui mal l'infection urinaire passagère on va dire que les gens chez les bébés malin qui oui a dit il va de le régime alimentaire surtout qui fait saut mais cette femme a une action antibactérienne surtout ce streptocoque quand la femme a le streptococcus وعندها اكسيون انتي فونجيك سورتو بور لي كانديدا انتستينال و فاجينال دونك باش تعاون في الريكيليبراج نتاع الميكروبيوت او نيفو ايمونكتوريال عندها اكتيفيتي كوليريتيك دونك ايل فا اوغمونتي لا سانتيز نتاع البيل او كافي او نصنع سيبون برشا باش نولي نصنعوها في البيل بور فاسيليتي ليليميناسيون دي كريس خاطر هو سات لي ريغلومون فهو نصنع البيل فما ستاز الموبيليير دونك باش يولي عندنا الحجر موفيز ليليميناسيون دي دي تو سكي معناها هرمون سيكسويل اللي هما سابتر ميتابوليزم او نيفو دي فوا دونك باش يكون ستاغني باش يقعد راديكال باش يعمل مشاكل دونك احنا اون اوغمونتي لا سانتيز دو لا بيل pour faciliter l'évacuation de tout ce qui est matériel métabolique et du haut soluble dans l'huile, à un niveau soluble, pour faciliter son évacuation à travers les intestins. Et bien sûr, on va faciliter l'élimination des graisses, donc on va lubrifier le bol alimentaire. Donc, par effet de action-réaction, l'effet de la. C'est une réaction d'évacuation. Donc, c'est un effet laxatif doux, par effet lubrifiant, que je peux pouvoir maintenant sur les intestins. On sent qu'il y a des stases intestinales ou une constipation. Il est déjà un chapeau à manger dans un travail qui souffre de l'acné. Mais, c'est derrière un soutien du pancréas endocrine et exocrine. Donc, on est obligé de passer. Ma digestion, pas tout ce qui est protéines ou sucre complexe, il a de surtout qu'il faut il faut mais c'est pas on a la reconstitution de la bonne flore intestinale grâce à la présence de l'inuline. Ça va bien, je ne parle pas de l'inuline, surtout il y a un sibo, il y a un l'infestation de l'intestin grêle par les microbiote du côlon, parce que normalement ils sont stériles, mais quand je suis à l'aide, le problème est réveillé, et qu'elle a été démarquée sur des fibres, c'est tout par généralement, je ne parle pas de l'inuline. Quand la fermentation se tire au niveau de l'intestin grêle, mais au niveau du côlon. Donc ça va entraver la fonction des intestins. Des plantes, des huiles essentielles qui vont polo-aseptiser l'intestin grêle et restituer la microflore par le côlon. On va dire qu'on a mis mon anti-olimulé. Mais normalement, on a mis le tralap. C'est un fach. Elle est pas de protectrice. On a ajouté l'accessif doux qui lui fait fermer. Mais, c'est pas le soutien par l'entrée endocrine. Donc, on a activité hypoglycémiante. Où elle va augmenter le stockage hépatique du glycogène. Allez, je vais l'axe continue. يزيد من
كوز دي توريس معناها هكا لومبالمون ميتابوليك باش يريحوا هذوما الكل راهو كل كومبوزون شنو هو يعمل موجودين في لي ديابوا عندكم هوني جوست سي بور معناها فيكسي لي زيدي باهي او نيفو رينال Elle va augmenter le volume des urines, donc c'est un draineur volumétrique. Elle va augmenter l'élimination de l'urine, donc c'est un draineur azoturique. C'est un astringent digestif. La cicatrisation, surtout la veine, il y a un stase intestinal, un perméabilité intestinale. Généralement, je tombe à un de mes chèques, puisque c'est une constipation, je un problème. Enfin, qui m'en prend le commission dans les intestins, il est 100% mégla. Donc, vous voyez, il va aider à reconstituer l'épithélium dans les intestins en fait digestif. C'est bon. Généralement, je me fais un reflux, la gastrite, la stomatite, la congestion, l'acidité, donc tous les facteurs nécessaires et possibles. Il y a des troubles de dyspepsie ou des troubles digestifs. Donc, je fais un problème, je fais un perméabilité intestinale, je fais un peu l'immunité et qui m'en prend endocrine ou exocrine. C'est très intéressant, quand on prend l'axe stéréo, une partie de défaillant, donc l'aise le soutien pancréatique, c'est un axe sur le haut, je peux pas dire que je rends la pancréatique, ou c'est une chose pour l'axe stéréo, c'est un axe aussi, il faut agir sur la thyroïde, c'est au cas par cas, c'est un axe. Ou antinicotique, donc tout ce qui est mucose intestinale ou la vaginale ou quoi. Donc, le chitaoukou, il est entretenu par la consommation des protéines et du sucre. Donc, si vous voulez une branche, vous dites branche, pas à la mucose vaginale, voilà, intestinale. Il y a des questions pour vous, pas des petites bébés, pour l'antibiotique. L'antibiotique, c'est diamétrique, microbiseux. Il y a des branches foyers, apparemment. C'est une tâche à la régime. Déjà, tu as mis ce microbisme pour les antibiotiques. Donc, elle va entretenir. Je peux te mettre à TNF, alpha, et je vais te faire la chambre. Je vais te faire la cancérisation, pas les différents. Donc, là où on coupe ce cercle vicieux, il faut dire à penser, avec les traitements antibiotiques, il faut toujours penser à rétablir le microflore vaginal ou intestinale. Peut-être qu'au niveau métabolique, il y a une action hypolipidémiante ou hypoglycémiante. Moi, c'est intéressant d'être dans le méclat. Nous avons un max de l'oméga 6, on a besoin de l'oméga 3. Nous avons un peu de l'oméga 6, on peut trouver les quantités que nous avons. Nous avons un peu surtout pour l'utilisation de tout ce qui est huile végétale, mochrine, autre que zéro zitouna. Donc, ration entre l'oméga 6 et l'oméga 3, déjà, elle est très déséquilibrée. Donc, 10 mal, les années dans l'oméga 3, généralement. L'oméga 6 mange où il est pour l'inflammation. L'oméga 3, où il y a des inflammations dans l'autre sens. Donc, je l'avais dit, c'est que l'État a tendance à développer des maladies inflammatoires. Mais, au niveau dermatologique, elle est anti-inflammatoire, cicatrisante ou antiseptique. Donc, tu es parfaitement qu'un drainage, il est
très douce là, elle a une action à la thyroïde. معناها على وعلى لي زامي كذا دونك اللي سي تري انتريسون تيتيزي النوايي على الاول مثل مع البغدان بوغ دريناج دو على الاول باش باش تحل شويه ثنيه باش تفهم شنو باش تعمل بعد معناها سي سي جوست بور ليبيري بالنسبه للكاسيس كاسيس تما الفي تما البورجون تما حتى البي انا هنا مش نحكي جوست على الفي وديابو في البورجون بالنسبة للفوي عندها أكسيون أستنجنت أنتي إنفلاماتوار هو عنده كل تيب دكسيون أنتي إنفلاماتوار عنده لاندوبيتاسين لايك معناها أنتي إنفلاماتوار نون ستيرويديان وعنده لاكسيون كورتيكو ليكو كورتيكويد لايك معناها لي دو دونك هيك علاش يمشي في توت لي باثولوجي إنفلاماتوار معناها جينيرال سيستيميك ولا لوكال دونك إلي تري انتريسون أما ما نستعملوش على الأول خاطر حاجة هذيك اللي بيتا سافاتو ميميتيك باش يعمل ليبيراسيون دو توت لي توكسين يعمل دي فلومبي وتنجم يديكلونش دي كريس معناها كان واحد مثلا عنده دي كالكول رينو جينيرالمون لازم باش تبقى عنده كالكول كيلكو با كالكول رينو ولا كالكول بيليير ولا حاجة باش ديكلونش لو دي كريس دونك هما نستعملو بعد في الغيكيليفراج دو تيرا ما نبداوش من الاول في اللاكس كورتيكو معناها من الاخر باش نبداو تيراميك بالعكس الفي ما عندها ميكروسفير الفي ما عندها ميكروسفير في دو كاسيس اي موجود دو كاسيس تبع ميكروسفير في وفي والبورجون موجود ما سيرا لي سيريني فما كيف يتم الليفراج فما الفوي وفما البي بي لي بوكو بلو خيب في الليفراج نتاع لي زانتيستان اما هاكي اغلى دونك تنجم تكون ريبلاسي باغ لي فوي او عندها افيكاسيتي Donc, on a fait un peu de temps. On a fait un peu de temps. On a fait un peu de temps. Et donc, je pense qu'ils sont très bien expliqués sur les diapos en comme ACD. Ou en l'action antiseptique intestinale, ou l'action sympathomimétique, les manamouches à l'aoul. C'est on aura besoin de libérer un manamouche à l'aoul. Donc, il faut l'utiliser en deuxième temps, pas en troisième temps. Ça dépend si on dépense par patient. Benisbelli pour Jean, c'est un régulateur cortico, de l'axe cortico au niveau central. اما راه ما يعملش انيبيسيون معناها هو يصلح يعمل فيدباك نورمال معناها كي لا سي تي اتش باش مش متاكا احنا باش نكحوها دون لو سونس نورمال معناها اون با انيبي سي با انيبيسيون سي لا ريغولاسيون معناها كي باش تعطيها العبد لابس عليه ما مش باش تصير له انيبيسيون دونك باش تصلح ليكسي وحنا قلنا انه عندنا ليكسي لا سي تي اتش علاش تعطينا تي اتش لا ومش حتى تعطيهم لبعض في الكهربية عنده أكسيون أنتي إنفلاماتوار ميكوز كوتاني ديجستيف أوليكولير أرتيكولير وأورينير وعندها أكسيون أنتي إكزوداتيف هي باش توقف الإنفلاماسيون ماهيش باش تخلي هذا الشيميوتاكتيزم فيغ البلاصة معناها الشيميوتاكتيزم تيسيولير هذاك وين ثم إنفلاماسيون باش توقفوا ما عادش يعني المناعة ماهيش تخليها تزيد توصل وين ثم مثل البوتون داكني ولا في لي زارتيكولاسيون وين عندنا أن بروبليم إنفلاماتوار باش تسمح للبدن ان يعمل الدريناج نتاعو ما تزيد يعني كلي فيدا سيروم اللي يخرجوا بالدم اللي فيه توسكي حاجات مناعيه معناها باش تخدم المناعه هو اللي فا لو ستوبي لو ليميتي باش معناها بيرميتر معناها للبدن معناها ينجم يعمل الدرين يكمل من الخدمه نتاعو يعمل الدريناج معناها فوالا فوالا اوكي بالبيت هي هوني بال حتى البونجون حتى البونجون اقوى من الفوي ما تعطوش من الاول فهمت دونك اما هي بعديك حتى احنا على الاول اون فادريني دوسمون وبعد وقف المناعه مش تجي من الاول الدنيا غير لا في الاخر حشنا بها المناعه احنا نسينا على الاول نفسه وبعديها خاطر ثم دوطخ تخوم اللي نجموا يظهروا بعد الدغينا دونك يفو فيغ ان تريناج دو وبعديك نصلحوا Donc, on a un effet de draineur global, c'est le système lymphatique. Tout ce qui est liquide intracellulaire, liquide intra-articulaire, tout ce qui est lymphatique, c'est la lymphe. C'est tout le profond du corps. Inodore. Donc, on a une action directe à l'aide manière.
Merci. Merci.